هيا ابني رورو، هيا قم يا ابني رورو. اي مامي، شنو في مامي؟ شنو تريدين؟ هيا ابني، ما في طعام واني كلش جعانة. حسنا امي، اجي اجيب طعام من الاسواق. ما في مال يا ابني، والله نحن فقراء. حسنا امي، كيف يعني ما معنا اي مال؟ كيف يعني سوف نعيش؟ هيا ابني، عليك أن تبحث عن شغل يا ابني. على شغل؟ والله الشغل بال diamond يا امي، لازم انا اسجل في الشغل ب diamond وانا مو معي diamond. اي والله انا افتكرت ابوك شايل لك diamond. diamond؟ اي نعم، انه هون. wow، ولا هذا صندوق، والله هذا راح يكون فيه 50 stick diamond ولا 30. انا ارى. حسنا امي. هل راح تلبس يا ابني؟ هاي 2000 diamond، شكرا الك امي. هل هذا الابيض تاكليه او متاكل؟ اي نعم، هذا اللي هو تركه لك يا ابني. والله 2000 diamond امي. هيا اذهب واحضر اي شيء في هاي 2000 diamond هاي يا سوف ابني. اشتري بيها منزل كامل، والله diamond هواية امي. حسنا، شكرا الك، شكرا. هذا ورث من ابويا. اي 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 اي، ابويا ترك لي هذا ورث. مع السلامة يا ابني. مع السلامة يا امي، مع السلامة. مع السلامة. والله حبايبي، هذا احسن ورث، مو في اي احد ورث هذا الورث. هذا ورث اسطوري، 2 diamond فقط ولا 2000، مش عارف. يلا يلا يلا، مش عارف اعمل يوم ايه. يلا. يلا خلينا نتقدم، يلا خلينا نتقدم، اخرج برا القرية حتى ابحث عن شغل. قربوا يا ناس، قربوا يا ناس، يا اولاد الحلال، ببيع الحمار ب1 diamond. والله انا جات لي فكرة، سوف اشتري هذا الحصان واشتري آلة الحفر واعمل مزرعة في الحديقة مالتنا، وابيع اكل. هي يا عمو. هيا يا ابني. انا اريد شراء هذا الحصان. عن جد؟ والله حسنا، يمكنك ان تاخده يا ابني، خده عادي. ماشي ماشي ماشي. 1 1 diamond. diamond، ماشي، اتفضل 1 diamond. يلا امسك الحصان اهو. على يلا العلي. كده اهو. إيه. 1 diamond اهي. روح خد الحصان اهو. شكرا لك عمو. wow، هذا الحصان اصبح لي، علي ان اسوقه. يلا يلا يلا، خلينا نذهب الى الاسواق واشتري آلة الحفر. يلا يلا. إيه، يلا خلينا نتقدم نتقدم. wow، انا فرحان. إيه، هذا الرجل عطالي هاي آلة الحفر وعطالي هاي البذور حتى ازرعها. wow، انا فرحان، امي راح تكون مبسوطة وفرحانة بي. يلا خلينا ننجز. هاي ماما، ماما افتح الباب يا ماما. انتظر. wow، يا امي انظري. هاي انت، تعالي لهون، تعالي. انت وين راح تذهب؟ انت بتاعي انا. يا ابني، هل سرقته ولا شنو؟ لا لا يا امي، انا شريته في ال diamond. شنو؟ اي والله. منو هذا اللي باعه؟ والله واحد قال اني ابيع الحصان ب1 diamond. الله يبارك لك، شنو راح تفعل بيه؟ يا امي، ليش ضربت الحصان؟ ولا مسوي لك اي شيء. شنو راح تفعل بيه؟ تعالي تعالي، افتحي باب الحديقة. انتظر، ده ليش هيك كل سريع؟ اي اي يا حصان، اسمعي الكلام. wow، انا فرحان حبايبي، راح اركن الحصان في هاي الحتة وراح ادخل يا امي. ما ادخل.